مشق یا لین. لام الف زبر لا، را یا زبر ری، لا ری، با زبر با، لا ریب، لا ریب. لام الف زبر لا، را یا زبر ری، لا ری، با زبر با، لا ریب. نہیں شک. والدین، ووالد زبر و، لام زیلی، والی، دال یا زبر دی، نون زیلنی، والدین. ماں باپ. علیکم، عین زبر ع، لام یا زبر لی، علی، کاف میم پیش کم، علیکم. تمہارے اوپر. خیر، خا یا زبر خی، را دو پیش رن، خیر. بہتر. الیک، حمزہ زیر ای، لام یا زبر لی، الی، کاف زبر کا، الیک. تیری طرف. کیف، کاف یا زبر کی، فا زبر فا، کیف. کیسے. لیلۃ، لام یا زبر لی، لام زبر لا، لیلہ، تا دو پیش تن، لیلۃ. رات. غیر، غین یا زبر غی، با زبر را، غیر. سوائے. حیث، حا یا زبر حی، تا پیش سو، حیث. جس جگہ. این، حمزہ یا زبر ای، نون زبر نا، این. کہاں. کید، کاف یا زبر کی، دال دو پیش دن، کید. تدبیر. غیب، غین یا زبر غی، با دو پیش بن، غیب. چھپی ہوئی چیز.